مٿون آهي موقعو هدايت جو. ٻڌائڻ سان هدايت متعلق الله تعاليٰ فرمايو، لو علم الله فيهم خيرا لاسمعهم ولو اسمعهم لتولوا وهم معرضون موقعو به ته هجي نه. هڪڙو ماڻهو جو پنهنجي هدايت جي معاملي ۾ ديوار وانگر ٿي بيهندو، ڀت وانگر يا پٿر وانگر ته پوء يا حيوان جانور وانگر ته پوء رب تعاليٰ ٿو فرمائي ته انهن کي ٻڌائڻ جو موقعو به ڪونه ٿيو. هنن ايتري قدر دوري ڪري ڇڏي پنهنجي الله جي رحمت کان پري ٿي ويا جو جيڪڏهن خدا انهن ۾ ٿورڙو خير به ڏسي ها ته جيڪر انهن کي ٻڌرائي ها پر جي وري ٻڌرائين ها ته لتولوا وهم معرضون وري منهن موڙي وڃن ها. ڪا خيريت ڪانه هئي تنهن ڪري ٻڌڻ به نصيب نه ٿيو. جي ٿورڙو به خير هجي ها ته ٻڌن ها. ٻڌڻ تائين پهچن ها، پر اهو ايترو گهٽ هيو جو وري منهن موڙين ها، تنهنڪري الله تعاليٰ ٻڌرائين به ڪونه پوء بس پوء هدايت وئي به ڪانه انهن وٽ. تمام هڪڙو پويون ڪريل انسان آهي اهو، جو هدايت جي ٻڌڻ تائين به هن جو نصيب نه ٿيو. لو علم الله فيهم خيرا جيڪڏهن خدا انهن ۾ ڪو خير ڄاڻي ها، خدا جي. آيا. ولو اسمعهم جيڪڏهن ٻڌرائي ها، لتولوا وهم معرضون پوء جيڪر منهن موڙي وڃن ها. معنيٰ تڏهن هنن کي موقعو ئي ٻڌڻ جو نه مليو. سڄي عمر ائين گند ۾، غفلت ۾، غلاظت ۾ وقت گذاري هليا ويا. الله تعاليٰ فرمائي ٿو قرآن پاڪ ۾، ڪيتري اهڙي مخلوق آهي جيڪا اسان پيدا ڪري ڇڏي آهي جهنم جي لاء. من الجنة والناس. وري الله تعاليٰ ٿو فرمائي ته هڪڙا ٿيا انڌا ٻيا ٿيا سڄا ما يستوي الاعميٰ والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الاحياء والاموات ولا الاموات ان الله لا يسمع من يشاء وما انت بمسمع من في القبور ان انت الا نذير اهو جيڪو سڄو معاملو آهي، رب تعاليٰ ٻڌايو ته قسم آهن اهي، هڪڙا انڌا ٻيا سچا. ڏسو اهو فرق آهي نه. پوء هدايت ۽ گمراهي جو جيڪو ايترو فرق به نه ڪري ته پوء انڌو سڄو جيڪڏهن برابر آ ته پوء انهيء کي معيار ڪانهي ته ادا هدايت ۽ گمراهي هڪ جهڙي آ. اوندهه ۽ روشني هڪ جهڙي جيڪڏهن انهي کي به پرواهه ناهي ۽ سائين گرمي ۽ اس ۽ ڇانو اهي هڪ جهڙا ڪنهن ماڻهوء وٽ هجن ته به ٺهيو ڀلا ايترو بي سمجهه آ. مئل ۽ جيئرو اهي هڪ جهڙا ڪنهن ماڻهو جي ذهن ۾ هجن. رب تعاليٰ ٿو فرمائي ته انهن سڀني ڳالهين ۾ هن کي امتياز آهي باقي هدايت ۽ گمراهي جو امتياز ڪونهي. ٻڌائڻ جو موقعو ئي هنن ڪونه ورتو. جو ڪو هنن کي ٻڌائي، جيڪو ٻڌائي ته وري منهن ڦيري وڃن. مسئلو آهي ته حجت قائم ٿئي الله جي ۽ تبليغ ان شخص تي پهچي. اها ايڏي حد تي هجي جنهن سان انسان نيڪيء ڪرڻ جي ڪري بدلي جو لائق بڻجي، برائي جي ڪري سزا جو لائق بڻجي. اهي جيڪي ٻه امر آهن سي تمام وڏا امر آهن. ان جي لاء ضرورت آهي هڪڙي. اها ڪهڙي آهي؟ ته رب تعاليٰ انسان جي اندر صلاحيت رکيو. ڪن ٻڌن ٿا، اکيون ڏسن ٿيون، زبان ڳالهائي ٿي، دماغ ۾ سمجهه آهي، طلب تلاش ڪري تڙپي کڻي پڇا ڪري. معنيٰ جو تعلق دل سان، آواز جو تعلق ڪن سان، ڏسڻ جو تعلق اکين سان. پوء اهي سڀ شيون الله تعاليٰ ڏنيون آهن انسان کي. پوء انهن جي ڪري جيڪو ماڻهو اڃا به پٺيرو ٿئي ته پوء سزا جي لائق هتان سمجهه ۾ اچي ٿو ته انسان جي فطرت ۾ رب تبارڪ و تعاليٰ پنهنجي فيض پالوٽ ڪرڻ جي لاء ايڏا ظروف وسيع ڪيا آهن جو ماپي سگهن ايڏا ٿانء وڏا ڪيا اٿس جو اهي ماپي سگهن ٿا. پر پوء انهي ٿانون منجهان اها شيء ڪڍي ڦٽي ڪري ماڻهو. ڪنن سان ته ٻڌئون پر هنڊايائون ڪونه. دل ۾ ته ڳالهه آئي پر لاهية قلوبهم. رب تعاليٰ فرمائي ٿو، وما ياتهم من ذڪر من ربهم محدث الا استمعوه جڏهن به ڪا ڳالهه نئين اچي ٿي ته ٻڌن ٿا. وهم يلعبون راند ۾ لاهية قلوبهم لغو هنن جي دلين ۾. ته اهو جيڪو ٻڌڻ آهي سو ماڻهوء کي جوابدار بڻائي ٿو. هدايت نه ايندي. اتي وڃي فيصلو ٿيو. جوابدار ته بڻجي ويو ماڻهو. پوء جيڪڏهن سزا لڳي ته اهو ان جو قصور آهي نه. هڪڙي ماڻهو کي چئجي ته ڊوڙندو ٿو وڃي ايڏي پريون کڏ ٿي خيال ڪجانء. ٻڌئين بلڪل ڌو وڃي کڏ ۾ ڪيئي ڪنڌ ڀڄي پيس. پوء ٻڌائيندڙ جو قصور چئبو. هاڻي جو ماڻهو ڪو چوي ته اهو ٻڌائيندڙ ان کي هٿ کان وٺي ڊوڙي جهلي ها، ڪهڙي ضرورت آ؟ ڪنن ڪم نه ڪيس، دماغ نه سمجهيس، اکين نه ڏٺس ته انهيء رستي تي ٿو چوي ته نه وڃ. هاڻي جي ڪري ته وڃي ڪري نه. ائين جيڪڏهن الله تعاليٰ ٻڌائڻ کان پوء به جيڪڏهن ڪنهن مخلوق کي جهنم ۾ وجهي ته پوء رب تعاليٰ ڏي تقدير جو مسئلو وري ئي ڪونه ٿو ٻيو صحيح آهي اهو بلڪل. تڏهن فرمائين ته هاڻي اهي ماڻهو اهڙا آهن جو اولئڪ الذين طبع الله علي قلوبهم ۽ دلين تي مهر لڳي وئي انهن کي ته بس. هدايت هڪڙي، افهام ٻيو. هدايت ڪنن سان ٻڌبي، سمجهه ۾ ايندي. افهام عام آ. ڪنن ۾ ٻڌڻ ٿيندو آهي افهام ۾ جو ڪو ماڻهو ڪنهن کي سمجهائي پر قلب ۾ اهو ڪڏهن حاصل ٿئي ڪڏهن حاصل نه ٿئي. ته افهام وري ڪڏهن ائين ٿيندو آهي ته قلب ۾ اچي ڪنن سان ٻڌڻ ۾ نه اچي ۽ هدايت ڪڏهن ٿيندي آهي ته ڪنن ۾ ته ٻڌڻ ۾ اچي پر قلب ۾ نه ويهي. افهام چئبو آهي ته قلب ۾ ويهي ۽ ڪنن ۾ ٻڌڻ ۾ نه اچي. هدايت افهام ۾ فرق اهو آهي. الله تعاليٰ جا ڪيترا مفهم آهن ٻانها جن کي سمجهائي ٿو اهو ڪنن سان ڪونه ٻڌندا آهن پر دل ۾ هدايت اچي ويندي آهي ۽ اهڙي طرح وري هدايت ڪنن ۾ ته ٻڌڻ ۾ ايندي آهي پر دل ۾ نه ويهندي آهي تنهن ڪري هدايت افهام ٻه شيون ٿي پيون افهام کي ڪاميابي لازم هدايت کي ڪاميابي لازم ڪانهي تنهن ڪري هدايت ٻه قسم ٿي پئي هڪڙو ايصال المطلوب ارادة الطريق بس اتي فيصلو ٿيو. سي اهي اٺ قسم ها. نائون قسم هدايت جو آهي الهام. الله تعاليٰ فرمايو ونفس وما سواها فالهمها فجورها وتقواها نائون قسم اهو به قرآن ۾ ٿو اچي ونفس وما سواها اسان نفس ۽ ان جي جيڪا تسويه آهي اهو سڄو ڪيوسي برابر ڪيوسي الهمها پوء انهي نفس جي قلب ۾ اندر الهام وڌوسي نفس جي مقام ۾ نفس جو واسطو هن ڪرڻ سان ڪونهي. فجورها و تقواها، برائي ۽ چڱائي سڀ هن کي سا وڌيسي. ماڻهو جي جيء ۾ اها شيء اچي وئي. فرمائي ته اسان جسم کي جوڙي برابر ڪيو. بدڪاري ۽ پرهيزگاري جو علم به هن کي ڏنوسي. اها سمجهه هن ۾ اندر وڌيسي. حسين خزاعي ٿو چوي ته جڏهن اهو مسلمان ٿيو هو، ته نبي اڪرم صلي الله عليه وسلم جن انهيء حسين کي چيو، چؤ اللهم الهمني رشدي وقني شر نفسي نئون مسلمان ٿيو، ٻي ڪا به تبليغ هن کي ڪانه اڃا ٿي، دعا ٿا سيکارينس ته اي حسين بن خزاعي تون چؤ، الله منهنجي رشد کي مون تي فالوٽ ڪر ۽ منهنجي نفس کي شر کان بچاء. معنيٰ انهيء الهام جو سوال ته الله تون مون تي الهام ڪر ونفس وما سواها فالهمها فجورها وتقواها فرمائن ٿا ته اهو خدا کان سوال گهر ته تنهنجي نفس تي الهام ڪري ڇو ته ماڻهو پنهنجي هاديء سان هميشه گڏ نه هوندو آهي پنهنجي رب سان سڌو سنئون تعلق هجي حقيقي هاديء سان تعلق هجي هڪڙو هادي ٿيندو آهي ذريعو واسطو اهو ته پوء جبرائيل عليه السلام به هادي آ، رسول الله صلي الله عليه وسلم به هادي آ، استاد به هادي آ، پيء ماء به هادي آ، بزرگ پير مرشد به هادي آ، پر الهمها فجورها وتقواها وارو هادي حقيقي الله تعاليٰ آهي. تنهنڪري انهيء کان اهو سوال ڪجي. تحديث ۽ الهام ٻه شيون ٿي پيون هاڻي. تحديث معنيٰ ڳالهه ڪرڻ ڪنهن سان دل ۾. الهام معنيٰ ڪا شيء خير ۽ شر جي هن جي اندر وجهڻ. الهام عام مؤمنن تي ٿيندو آهي، جيڏو ايمان اوڏو الهام ۽ تحديث خاص هوندي آهي جيڪا اهڙن محدثين سان ٿيندي آهي. ڳالهه هن ۾ به الله جي ٿي، ڳالهه هن ۾ به الله جي ٿي. محدث سان به خدا ڳالهه ڪندو آهي جيئن سيدنا عمر فاروق ۽ عام ماڻهن سان به الله تعاليٰ ڳالهه ڪندو آهي. عوام جي ڪري الهام ٿيو، خواص جي ڪري تحديث ٿي پئي. فرق تحديث ۽ الهام ۾ اهو آهي. جهڙي طرح افهام ۾. ۽ هدايت ۾ فرق ٻڌايوسون، تيئن تحديث ۽ الهام ۾ به فرق آهي ته الهام عام هوندو آهي، تحديث خاص هوندي آهي. ڳالهه قلب ۾ ٻنهي جي ۾ اچي ويهندي. هر مؤمن کي الله تعاليٰ هدايت، الهام ايمان جو فرمايو آهي. باقي تحديث ان جي لاء فرمائن ٿا ان يڪن في هذه هذه الامة احد جيڪڏهن هن امت ۾ ڪو شخص آهي ته فعمر يعني عمر فاروق ئي آهي جيڪو محدثين منجهه آهي جو الله تعاليٰ هن سان ڳالهيون ڪندو آهي تحديث به الهام جو خاص قسم.